سمر بدترین انسان دے چی دا اللہ یو بندلا سوچت کے ہوئے یا اللہ مخلوق تیو دمہ کوئے زان دیسی کا چستا پا مرگ باندی دا خلقو آغا دمہ گڑا وڑشی زان دیسی کا زان دیسی کا چستا پا مرگ باندی دا خلقو آغا سکون گڑ وڑشی او چی دیسی دا چا سر جگرہ چا تکنزلی دا چا حق خورا سوک وها سوک وجنا دنا حق ازمکی نسا ونی پردی ماتوا پردی پس طریقہ وها سارو سر ظلم کوا دا غریبانانو سر ظلم کوا دا کمزورو سر ظلم کوا دا خزو سر ظلم کوا دا بچو سر ظلم کوا خود باید دیسری بمرگ مانی عرصد مکی